السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ حسن دے کم ݙیکھو، حالانکہ اوکوں سمجھایا ہی ہے بھئی اپݨا آپ دا کم بھی ہے، اپݨا راہی آلا یعنی کہ نا بھی ہے، راہیا کل ہی یعنی کہ وڈھیندے رہ ڳئے، او بھی ڈھووݨے، اپݨا گھر دا کم ہے بھی توں او کر۔ ہݨ حالت تاں اے ہے ساݙے چھوہر دی، استاد فون کیتے سی، ہݨ اݙے بھڄ ڳئے، انہاں دا راہیا وڈھیندا پئے۔ تے اݙاہیں راہی آلے پاسے جوان ڳیا کھڑے، انہاں کوں راہیا وڈھیندا کھڑے۔ بھئی اے اوکوں چنڳا بھلا پتہ ہے بھئی میرے ابو کوں روزہ ہے تے روزے نال کم نہیں تھیندا ہوندا۔ چلو گھاہ شاہ دی تے میں کر سڳنا تے دھپ دے وچ راہیا تے نہیں وڈھیندا۔ بھئی توں اپݨا کم تاں فائنل کر، لیکن او اپݨا کم فائنل نہیں سی کیتا، استاد آلے پاسے ٹر پیا۔ ہݨ میں سویل دا آیا، اے میں گھاہ وڈھ رکھے۔ اے ٹاٹ آیا پئے، اے گھاہ شاہ وڈھا پئے۔ اے ہݨ میں گھاہ چا ویساں، گھاہ سٹیسوں، رکھیسوں۔ تے اوندے توں بعد جیڑھا نا، باقی ول ٻیا ہی کم ہے، بھئی مرچاں ہوں ݙیہاڑاں آکھیاں سی چا، مرچاں وہا ݙتیاں۔ چلو بھئی توں اوندا تاں ایہو کر، اوندے وچ گند ڈھیر تھیا پئے، بھئی اوندے وچ توں چوکی شوکی ݙے، اوکوں بھی صاف کر۔ چلو بھئی میں تیرے لے صاف کرا گھنساں، کوئی او ہوندے۔ کوئی نہ، چھوہر خرسی نہیں ماری۔ با استاد در بھڄݨ آلی کیتی سی، بھئی استاد کوں میں راضی کر آواں۔ تے بعد اے ہݨ نہ مرچاں دا اتھے پتہ لڳدا ہے تے نہ گھاہ دا پتہ لڳدا ہے۔ اے ݙکھاواں تہاکوں، اے سارا یعنی کہ نا مرچاں دے وچ یک گھاہ ہی گھاہ تھیا پیا۔ لیکن ٻوٹا مرچ دا ہے، چھوٹا چھوٹا، بالکل اے چھوٹے ٻوٹا۔ تے سݨدا نہیں، او چھوہر بھڄݨ آلی کیتی سی۔ میں آکھیا ایکوں صاف کر، اݙو کھالے دا نا مینر they نال آہدا پئے، او کھالا خراب تھیا پئے، وچ یکا گھاہ شاہ تھیا پئے۔ چلو میں آکھیا او کوئی مسئلہ نہیں، صاف کر گھننے۔ اݙوں تاں حسن کائنا آسی جب تک کم نہ مکسی۔ چلو اوکھ سوکھ کرینے، بلکہ یعنی کہ اے ٻوٹے لایا سے، اے چیک کرو نا، اے ماشاءاللہ اے امرود تھیا کھڑے۔ ماشاءاللہ۔ فالشے ماشاءاللہ ہݨ پھپھڑدے تے پین، لے تاں ہاسے، لیکن الحمدللہ ٹھیک ہن۔ چو امرود دا ٻوٹا تھی ڳیا، اے وی فالشہ تھی ڳیا۔ اے لایا ہاسے جموں۔ ہاں، اے وی ماشاءاللہ، اے وی جموں ٹھیک تھیا کھڑے، زبردست، سوہݨا سوہݨا۔ اچھا، تے ٻیا جیڑھا نا، اتھے امب وی ہئی، لیکن میں آہدوں امب نہیں۔ اے امب وی ماشاءاللہ، یعنی کہ اے وی تھی آندے۔ اچھا، ٻیا جموں ایݙو اے کھڑے، ہاں، ٹھیک ہے۔ اے وی یعنی کہ نا تھی آیا۔ تے باقی ٻیا ہے۔ جان کھالے دے نال آہدا پیا، پتہ نہیں کیا مسئلہ بݨا پیا، آکھے او اکھیندے کھڑن کہ پاݨی گھاہ کوں نہیں لڳدا۔ تے میں اوکوں آکھیا، میں آکھیا مرچاں چوں چوکی ݙے گھنوں نا تے ول گھاہ کوں پاݨی لاؤں۔ لیکن او آکھے کوئی نہ، پہلے پاݨی لاؤ، مرچاں کوں بعد وچ چوکی ݙیسوں، زمین سکی پئی ہے۔ تے کھالے دے نال آہدا پیا خراب تھیا پئے۔ تے بھئی او کھٹواؤں۔ تے ول میں آکھیا او کون کھٹ ݙیسی، آپاں کوں آپ کوں کھٹݨا پوسی، ٻیا آپاں کوں کون کھٹ ݙیندے؟ آکھے چلو بھئی جانا نا کھٹینے۔ میں ول او کھٹݨ توں بجائے، حالانکہ اوکوں استاد جو سݙے ول اݙے سر ݙے ڳئی ہے۔ تے استاد دا یعنی کہ آکھا میں نے بھئی میں استاد در ویندا پیاں، کیوں میں فون کیتے سی، اوندا میں کم کر گھناں تے ول۔ بس ول مرضی دے مالک ہن، چھوہر ہن، زیادہ ڳالھ کرو تاں مناسب بندہ نہیں سمجھدا۔ چلو، کوئی مسئلہ کائنی، استاد کوں راضی کر گھنن، اساں اوکھ سوکھ کرینے، گھاہ چینے، گھاہ چا تے رکھینے، ول جے تے شام کوں آوے۔ جی تاں الحمدللہ تھی ڳئی۔ ہݨ جیڑھا نا، چلو تساں ٻاہر، ہݨ میں مال وݙے کوں پاݨی پلا کے نا، اے ماشاءاللہ ٻکری ویاوݨ والی ہے، دعا کرے خیر نال یعنی کہ نا ویا پووے۔ تے اے مال ٻکریاں کوں گھاہ پا چھوڑے، ٻکریاں گھاہ کھاون۔ ہݨ میری منجھ کرلاندی کھڑی ہے دھپ کولوں، او اکھیندی ہے پئی جاننا۔ او چلو ہی ݙے۔ اچھا، ہݨ جانا نا۔ کالی تیکوں پاݨی پلاواں؟ ہیں؟ چلو تیکوں پاݨی پلینا۔ اچھا، توں حال سݨا، توں کݙݨ ویاندی پئی ہیں؟ ہیں؟ ماشاءاللہ، چڈا شڈا تے ݙاڈھا مطلب بݨائیاں نہیں ہے۔ تے دعا کرے یار، خیر نال یعنی کہ نا، میری ڳاں ویا پووے، تیکوں ول ٻولی کھویسوں انشاءاللہ ماہ رمضان توں بعد۔ چل ہݨ تیکوں میں پاݨی، ہاں، ایݙے میں ہݨے ہݨے نلکے تے بٹھل پئی ہے نا۔ ہاں، ٹھیک ہے، پئی ہے، میں تیکوں پاݨی پلاواں تے ول اوندے توں بعد ݙیہدے ہیں کیا کر۔ اچھا، اے تاں کم فائنل تھی ڳیا، مال تاں چلو خیر دا پاݨی تہاکوں میں پی گھدا۔ ٻکریاں گھاہ ہی کھاندیاں کھڑیاں ہن، ٻئیاں ٻکریاں چٹکے لڳیاں ٻیٹھیاں ہن۔ اچھا، اوئے، اورے آ، اورے آ، اورے آ۔ اوئے، کوئی کائنی، اورے آ، تلا آ، اورے تلا ہے۔ اے رسا کڈھوا ڳچی چوں، بھڄ آ۔ بھڄ آ، بھڄ آ، بھڄ آ، بھڄ آ۔ رسا اڄ تیں تروڑے، اتھے ٻہہ، ٻہہ، رسا کڈھوا ڳچی چوں، ٻہہ رہ تلے۔ ایں کر، اتاں منہ کر، اتاں منہ کر۔ کتیا، اے کیویں تیکوں رسا گھتے سی حسن نے؟ ہیں؟ اتنا رسا ہی کھاڑ تاں سہی۔ چل، آرام، آرام، آرام۔ او ٻکریاں کوں موڑ، اورے آ، اورے آ۔ اورے ڳالھ سݨ، انہاں کوں موڑا، انہاں کوں موڑا، ایݙے پچھاں موڑا۔ موڑ، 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 موڑ انہاں کوں، موڑ۔ ہاں، موڑا انہاں کوں، ہک ہور ہا۔ موڑا، پچھاں موڑا۔ چل بس، چل۔ اوئے بس۔ بس۔ تیکوں نہیں آکھا بس تاں کر، ول آرام کر۔ چل اتھائیں ٻہہ۔ ٻہہ آرام کر تے، ٻہہ اتھائیں، اتھائیں ٻہہ، اتھائیں ٻہہ۔ چل، ہݨ نہ اٹھے۔ ہلا۔ جگہ صاف تھی ڳئی نا، مشین والی وی آئی پی ݙیہدے پئے وے، وی آئی پی بݨی پئی ہے۔ چھوہر ککھ نہیں، ایݙے ہݨ اے ݙوہیں دلبر ٻیٹھے ہن اتھائیں، ذوقی۔ دلبر، اے ݙوہیں چڑھ تے آیا تے ٻیٹھے ہن۔ میں جیڑھا نا اتھے کھٹ گھت تے آپ ٻیٹھاں سکون نال۔ الحمدللہ اڄ یکم تھی ڳئی، چوتھے دی یعنی کہ پہلی تھی ڳئی۔ ماہ رمضان دی اڄ 21 روزہ تھی ڳیا، اڄ 21 روزہ تھی ڳیا۔ سارے دوستاں کوں مبارک ہووے۔ تے میکوں رات یعنی کہ نا طبیعت خراب ہی، سالم رات نیندر ہی نہیں آئی۔ تے بس ول خیر نال سویلے اپݨا سحری والے روزہ رکھ تے نماز پڑھی، نماز پڑھ تے ول میں تھی تے سم پیاں، 7 وڄے اٹھی جیاں با ول جیویں آہدن نا گھر دا جیڑھا کم دھندا ہوندا او کیتے سے۔ حسن شاہ تاں اݙے بھڄ ڳیا۔ ہݨ کم توں ویلے تھئے ہیں، اتھے ٻیٹھے ہیں اندر مال والے برانڈے اچ، کھٹ تے ݙیہدے پئے وے۔ ہݨ جیڑھا نا کوئی دکان دا کم ہے چھوٹا جیہا، او وینے او کرینے، تے اوندے توں بعد ݙیہدے ہیں کیا کرنا ہے۔ جی۔ کیا وجہ ہے اتنا یعنی کہ نا توں بھڄݨ والی کیتی، اپݨا کم چھوڑ ݙتا وی تے استاد دا یعنی کہ نا دھاڑو دھاڑ ہے؟ استاد دا جو فون آیا، اوندا کم نہ کراں پہلے ونڄ کے؟ اچھا۔ استاد دا کم کرݨ پئے ڳیا میں پہلے؟ جی۔ استاد دا کم؟ جی۔ اچھا، آپ دا کم ہے، بعد وچ تھیسی، پہلے استاد دا کم؟ جی۔ اچھا، تے میں سویر دا یعنی کہ نا کلھا ہلاک تھیندا رہ ڳیا۔ تے پتہ تاں ہئی بھئی میں نے ابو کوں روزہ ہے، تے میں جیڑھا نا او بھئی کم شم گھر دا مکدا نہیں، آپ دا کم نہیں مکدا، تے ٻیاں دا کیویں آپ ٻاہر کم کیویں کرݨا پوسی۔ راہی آپ دا ٻاہروں سارا برباد تھیندا کھڑے، او کردا کھڑے۔ تے اوندا یعنی کہ نا تاں آخر اوندے بارے ہی تاں سوچݨا، کیا نہیں سوچݨا؟ ہیں؟ بابا، ایہا تاں ڳالھ ہے نا۔ ہݨ جلدی کر، اے گھاہ یعنی کہ ایہو کر رکھا، اے سٹا، اے ٹکوا مشین تے مال کوں پاؤں۔ تے اوندے توں بعد ول ہݨ کیا رولا ہے؟ تہاکوں کیا رولا ہے؟ کیا یعنی کہ چلو ہݨ ٹکوا پراں تے کم مکوا، جان چھڑوا۔